السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہے، امید کرینداں ساری سنگت خیر خیریت نال ہوسو۔ تاں اڄ دی جیڑھی ویڈیو ہے، او ہے عامر بلوچ دے اتے۔ عامر بلوچ سرائیکی چینل ہے، تاں او اکثر ویلے منڈے دے خلاف ڳالھیں کریندے، تاں میں ویڈیو ݙیہدا ٻیٹھم، تاں میں آکھیا چلو اڄ اوندے خلاف ویڈیو بݨائی ونڄے، کیونکہ تھم نیل دے اتے اکثر اوندا تھم نیل ویلے منڈے دے تصویر اتے ہوندی ہے تھم نیل دے، تاں او ویلے منڈے دے یعنی کہ تصویراں لا تے کافی سارے ڳالھیں کریندے۔ یار جیڑھے ویلا منڈا ہے تیݙے، توں ویلے منڈے دے ہے خلاف، ویلا منڈا تیݙی ڳالھ ہی نہیں سݨدا۔ تے توں آہدیں بھئی ویلے منڈے ساݙے نال ݙو نمبری کیتی ہے، یہ کیتے، وہ کیتے۔ تے یار توں اوندے وت ویڈیو اپݨی تے ویڈیو دے اتے تھم نیل کیڑھی وجہ دا لیندیں؟ پہلے تاں میکوں ایں ڳالھ دا توں جواب ݙیویں، کمنٹ اچ جواب ݙیوݨی، اگر میری ویڈیو تیں ݙٹھی وی سہی تاں۔ عامر صاحب، اے تاں تیری غلط ڳالھ ہے نا، توں کہیں دے اتے ایویں ڳالھ کر۔ میں اکثر تیری ویڈیو ݙیہدا، اوندے اتے تیرا ایہو ڈرامہ ہوندے کہ جی ویلے منڈے میرے نال یہ کیتے، ویلے منڈے وہ کیتے، فلاں کیتے۔ ویلے منڈے بھائی جو تیرے نال زیادتی کیتی ہے تاں تساں اوندے خلاف ویڈیو بݨا، توں جو کریندیں، جے کریندیں، تیرے جو دل آہدے توں کر۔ توں ویسے ویڈیو ہی کافی سارے میں ݙٹھے، توں ویڈیو تے کئی ڈرامے لائی رہندیں۔ اے ڳالھ اچھی نہیں بھائی۔ مت ایݙا توں چنڳا ہے تاں وت اوندے تھم نیل کیوں لیندیں، اوندیاں تصویراں کیوں لیندیں اپݨی ویڈیو دے اتے؟ اگر توں ایݙا اچھا ہے، ایݙا اچھا بݨدیں تاں نہ لایا کر۔ تاں میݙا سوہݨا بھرا، کہیں تے ایویں ڳالھیں نہیں کرینیاں، ٹھیک ہے نا؟ تاں مہربانی کیتی کرو، محنت اپݨی کرو۔ اساں ہݨ آئے، اساں کہیں تے ڳالھ کیتی ہے؟ میکوں تھی ڳئن، 3 مہینے تھی ڳئن یوٹیوب تے آئے، 4 مہینے تھی ڳئن، لیکن میں تاں کݙاہیں کہیں یوٹیوبر تے ڳالھ نہیں کیتی بھئی یار ویلے منڈے ہی کیتے، فلاݨے ہی کیتے، جام عمران ہی کیتے، جتنے بھی یعنی کہ وݙے یوٹیوبر ہن، انہاں ساݙے نال ݙو نمبری کیتے، ساݙے نال تاں کہیں ݙو نمبری نہیں کیتی۔ میرے خیال وچ تاں ٻہوں اچھے ہیں، کیونکہ ویلا منڈا ٻہوں اچھا ہے، کیونکہ میرے علاقے دے بندے پرسوں ڳئے ہن ویلے منڈے کوں ملݨ، اوں بڑی عزت کیتی ہے، بڑا انہاں کوں پیار نال ٻلہائے سی، ملائے، ملاقات کیتی سی۔ میکوں تاں نہیں لڳدا کہ تساں اے ڳالھ کریندے وے پئے وے۔ یار، اے ڳالھ نہ کیتی کر، مہربانی کیتی کر۔ توں اگر ایݙا وݙا یوٹیوبر ہی ہے تاں اپݨی ویڈیو بݨا، اپݨی تد تے ایہو کر، اوندے اتے ڳالھیں کرݨ دی تیݙی کتنی جرات ہے؟ اگر توں جتنیاں ڳالھیں اوندے اتے کریسیں، میں تیرے خلاف ہر ویڈیو بݨیساں، میں تیرے خلاف ہی ویڈیو بݨاوݨی ہے۔ عامر بلوچ صاحب، او وی ملاݨا ہے میری قوم دے تے میں وی ملاݨا ہاں۔ تاں میں اپݨی قوم دے بندے تے ڳالھ برداشت نہ کر سڳدا کہ توں ہر وقت اوندے اتے ڳالھ کر، ہر وقت۔ بلوچ، اگر تیݙے جتنا دم ہے، ایہو ہے، تاں توں اپݨے دم تے کھڑ کے ویڈیو بݨا، اپݨے دم دے اتے کھڑ کے ایہو بݨا، اپݨے تھم نیل لا، اوندے کیوں لیندیں؟ تیکوں کیا ضرورت ہے اوندے تھم نیل لاوݨ دی، اوندی تصویر لاوݨ دی کیا ضرورت ہے؟ اگر تیݙے اچ کجھ ہے تاں توں آپ لا، اساں نہیں لیندے۔ اساں لیندے ہیں، لیکن اساں اگر اوندا تھم نیل دے اتے اوندی تصویر وغیرہ لیندے ہیں تاں لیکن ہک حساب تے لیندے، اوندے خلاف ویڈیو تاں نہیں بݨیندے نا۔ توں اوندے ہر خلاف ویڈیو بݨائی پئیں، میݙے نے عزت نہیں سی کیتی، فلان نہیں سی کیتا، یہ نہیں سی کیتا، کیوں نہیں سی کیتی؟ نہیں سی کیتی تاں توں اوندے پچھوں کیوں لڳا ودیں؟ تے تیݙے کوں قرضہ ݙیوݨے، کیا کیتے تیݙا اوں؟ بس میں ایہا ڳالھ کرݨا چاہنداں، تاں اتھائیں میں اپݨی ویڈیو دا اینڈ کریندا پیاں۔ اگر میری ویڈیو اچھی لڳی ہے جتنے دوستاں کوں، تاں کمنٹ اچ ضرور جواب ݙیسو کہ میں غلط آکھے یا صحیح آکھے۔ تاں انشاءاللہ ملدے ہیں ہک نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔